1.5 ماہ انت کہ بلیدہ زامران ءِ باشعوریں مخلوقات ءِ منشیات ءِ خلاف ءَ کامیابیں تحریک وتی آخری مرحلہ ءَ سر بوتہ۔ 8 سپتمبر۔ 8 سپتمبر چوناہا یک زند ءِ ہم روچے، بلے بلیدہ زامران ءِ زندگیں مخلوق ءَ اے روچ ءَ را پہ وتی آؤکیں نسل ءِ رکینگ ءِ ہاترا پہ کیچ ءِ نیمگ ءَ یک تاریخی روانکے در کت۔ بلیدہ زامران ءِ مہلوک وہدے کہ کیچ ءِ دلبند ءَ سر بوت، مکران ءِ عوام ءَ آرا ویلکم کت۔ مہلوک ہزارانی تعداد ءَ اے ریلی ءِ بہر بوتاں۔ اے ریلی ءِ تہا مردمانی تعداد ہنچو مزن ات کہ آئی تربت ءَ را جکسینت، مکران و بلوچستان ءَ را منشیات ءِ خلاف ءَ وتی پیغام سر کت۔ انسداد منشیات کمیٹی بلیدہ زامران کہ آئی ءِ کماشاں، بلیدہ زامران ءِ جواناں، مخلوق ءَ درستاں ہر وڑیں سیاسی وابستگی ءَ چہ بالاتر ہو کر، ہر وڑیں علاقائی تفریق ءَ چہ بالاتر ہو کر، ہر وڑیں خاندانی فرق ءَ چہ بالاتر ہو کر مشترکہ طور ءَ یک جاگہ بوتگاں۔ بلیدہ و زامران ءِ یک ہسٹری ءَ، آ مڑاداریں بلوچانی، غیرت داریں بلوچانی بنجاہیں۔ اے بیرک زندگی ءِ کہ منشیات ءِ خلاف آ بلوچاں غیرت داریناں چست کتا، بائدیں بلوچستان ءِ ہر دمگ، ہر کوچگ، ہر شہر، ہر میتگ، ہر کلی، ہر گوٹ ءِ بلوچ در بیاں ایشاں چست بکناں۔ یعنی فرض ءَ درستیں بلوچانی سرا کہ اے بلوچانی نسل کشی بیگ ءَ۔ نوں ایشی ءِ دارگ ءِ طریقہ یکے ہمیش کہ ما شما یک مشت بہ بیں، یک جاگہ بہ بیں، وتی میتگانی تہا، وتی ہلکانی تہا، او ہما وڑا کہ بلیدہ ءِ مردماں تنظیمی شکلے داتا، انسداد منشیات کمیٹی جوڑ کتا، آئی کستے عہدیدار گیشینتگا، آئی اسٹرکچر گیشینتا، و نوں وتی جہدارا دیما برتا۔ اور من گوں دلے جہلانکیا اسپیشلی ینگسٹرانا، یوتھانا، نوجوانانا، ورناوانا سلوٹ پیش کیں کہ آہاں مارا چہ وابا پاد کت و اے وڑیں یک ناسوری خلافا جد و جہد کنگے آغاز فرمات۔ مرچی وادی کیچ، مرچی اے گلزمین، مرچی اے علاقہ، اے سرزمین وتی فرزندانی سرا فخر کنگا انت کہ آ یک انچیں دشمنی خلافا، یک انچیں خاموشیں دشمنی خلافا یک جاگہ بوتگاں کہ آ اے سرزمین ءِ ہزارہاں فرزند، کہ آ اے سرزمین ءِ ماتانی ہزارہاں لخت جگرانا تباہ و برباد کتا۔ ہما نوجوانانی دستا کہ کاپی و قلم بوگ لوٹتا، مرچی ہیروین ءِ شکار بوتگاں، مرچی آہانی دستا کرش انت، مرچی آہانی دستا چرس انت، مرچی آہانی دستا تریاک و ایدگہ نشہانی آماچ بوتگاں۔ اور ایشی ءَ چہ علاوہ ایشی یک مستریں کامیابی یے اے بوتگ کہ ما ایشرا حتی الامکان کوشش کتگ کہ غیر سیاسی بکنیں۔ سیاست ءَ را یک کرے ایر کتگ، سیاست ءَ را کنارہ ایر کتگ، انسانیت ءَ را دیما ایر کتگ کہ انسانیت مارا بچارینگی انت۔ انشاءاللہ مئے بلیدہ زامران ءِ مردمانی پختہ یقین انت کہ آ روچ نزدیک انت منشیات ءَ چہ صاف و پلگاریں معاشرہ ءِ تشکیل ءَ کنیں۔ انشاءاللہ۔